درستیں جناور یک وڑ اَنت، بلے لہتیں جناور یک وڑی ءَ چہ گیشتر یک وڑ اَنت۔ مروچی بیا گوشدارن ئے اینیمل فارم ءَ۔ اے چمشانک ءِ تہا سے چیز ءِ بابت ءَ گپ بی۔ اولی بہر ءِ توکا کارست ءُ نبشتہ کار ءِ بابت ءَ ءُ آئی ءِ مقصد ءِ بابت ءَ۔ دومی ءِ تہا کسہ ءِ جند ءُ سیمی ءِ تہا منی دربرتگیں۔ بیا ئے چارن ئے جارج اورویل ءِ اینیمل فارم ءَ۔ اے کتاب 17 اگست 1945 ءَ چاپ ءُ شنگ کنگ بوتگ۔ اے کتاب رشیا ءِ ہما وہد ءِ انقلاب ءِ بابت ءَ گپ جنت کہ آ 1917 ءَ اتکگ۔ اے یک الیگوریکل ناولے، مطلب ہما ناول یا ہما کتاب کہ راستیں کارست، کسہ ءُ جاور ءَ گوں بندوک اِنت۔ ادا اینیملزم بزاں کمیونزم۔ اے کسہ ءِ تہا ہما کارست کہ مردمانی بابت ءَ گپ جناں یا مردماں گوں بندوکاں، آ کارستاں جہل ءَ چمشانکے دیان ئے۔ مسٹر جونز، آئی غیر ذمہ داری ءِ بابت ءَ یا غیر ذمہ داری ءِ وجہ کہ انقلاب اتکا، آ نکولس the to ءِ بابت ءَ گپ ءَ ایں۔ اولڈ میجر کارل مارکس ءِ بارہ ءَ گپ جاں۔ آئی ءِ تھیوری آف مارکسزم ءِ بارہ ءَ گپ جاں کہ آئی ءَ انقلابی وپات کتا، بلے آ جلدی مرتا۔ سنوبال کہ استیں لیون ٹروٹسکی ءِ بارہ ءَ گپ جاں کہ آئی ءَ سجی دنیا ءُ جہان ءِ ہمے کہ بیاپار ءَ ایشانی بابت ءَ چی گوشتا ءُ چی گپ جتا۔ نیپولین کہ استیں سٹالن ءِ بابت ءَ گپ جاں کہ آئی ءَ رشیا ءِ توکا USSR بزاں کہ سوویت یونین ءَ آرتا۔ اور ڈاگز ہمے کہ کچکاں ای مردماں ترس ءِ آماچ کناں، ای ہما کہ سیکرٹ پولیساں ہرچ ہما مردمے کہ گپ جاں یا انقلاب ءِ بابت ءَ یا زوراکیانی بابت ءَ گپ جاں، آئی ءَ گار کناں، کشگ بی۔ ای سیکرٹ پولیسانی بابت ءَ گپ جاں۔ او باکسر، ہما گھوڑا یا ہما مناں کہ لویلٹی یا ایمانداری ءِ سرا کار کنگ ءُ ہما مزدورانی بابت ءَ گپ جاں کہ رشیا ءِ وہدا رشیا ءَ ہمے کہ انقلاب اتکا، ایشی ءِ توکا مردماں ہرے وڑا کار کتا، بلے ایشاں صرف اور صرف ہمے دگہ ہچ شری گندگی ہچ نہ چارتا، بس ہرے وڑا کار کتا۔ او شیپس، ایشانی توکا ہما جناورانی بابت ءَ گپ جاں کہ دھرنہانی توکا نعرہ جناں۔ آہانا نہ شری ءِ کہ استیں پہچان استیں، نہ ہرابیانی پہچان استیں۔ ای ایوکا نعرہ جنگ ءِ علاوہ دگہ ہچ کار نہ زاناں۔ ای کسہ ءِ توکا کارستاں، باقی چارن ئے کسہ ءِ جند چونیں۔ ای کسہ یک فارمے چہ شروع بی، آ فارم ءِ نام بی منور فارم۔ ایشی ءِ مستر کہ استیں مسٹر جونز بی، آ یک دہکانے۔ یک روچے مسٹر جونز چونکا بیال بی ایشانی ورگ ءِ دیگا ءُ لاپرواہی سک باز کاں، جانوراں بہا کاں، گڑا رندا اولڈ میجر ایشانی مستر کہ بی اے پاد کیت ءُ مردماناں یک شپے جمع کاں ءُ ایشانی کرا تقریر کاں کہ مئے مطلب حق جنگ بوگا ایں اور مارا جناورانی وڑ، انسانانی وڑا عزت بدیاں۔ گڑا اے درسی یک حساب ءَ با انسان ہوں ما ہوں۔ پدا اے مردماناں جمع کاں ءُ ایندگہ روچا اے مسٹر جونز ءَ چہ فارم ءَ کشاں ءُ اے فارم ءِ نام کناں اینیمل فارم۔ وہدے کہ اے اسپیچ داں، اے اسپیچ ءِ توکا اے وتی تھیوری ءَ یا ایشا گوشی کہ اینیملزم، اینیملزم ءِ توکا ایشی ہفت رولز باں یا ریگولیشن باں۔ اے رولزانی توکا گوشی کہ ہرچ ہما مردمے کہ دو پادگی ہمے دشمنی، ءُ دومی تہا گوشی کہ ہرچ ہما مردم کہ چار پادگی ہمے دوستیں، اور آئی ءَ را کہ دو پادگ پر ءُ آئی ءَ را بانزل ہم پر، آ ہمے دوستیں۔ اور گوشی کہ ہر جناورے کہ گد ءُ پچ گورا کاں، آ ہمے دشمنی۔ اور جناور کہ ہستیں، آ تحتانی سرا مہ وپساں، شراب مہ وراں، اور دومی جناوراں مہ کشی، اے ششمی رول انت۔ اور ہپتمی ءَ گوشی کہ درسیں جناور یک برابراں۔ اے ہپتی رول ءَ گوشی کہ فالو کنگ بہ باں۔ اے اسپیچ ءِ دیگ ءَ پد ایندگہ سہب ءِ سرا کہ ہستیں، اولڈ میجر وفات کاں۔ وہدے کہ اولڈ میجر وفات کاں، آئی ءَ چہ پد اے فارم ءِ مستر دو کس باں۔ ایشی یکے نام بی سنوبال، دومی نام بی نیپولین۔ اے درسانی مستر جوڑ باں۔ اور ایشانی یک رول ءُ ریگولیشن جوڑ بی کہ ہمک یکشنبے اے کاہاں تقریر کناں، مردماناں سر ءُ سوج کناں ءُ ایشانی بابت ءَ، فارم ءِ بابت ءَ گپ جناں۔ ایشانی کار ہمے بی۔ بلے دونانی تہا نیپولین کہ ہستے کمو چالاکتر بی، آ گوشی کہ سوار چہ درساں شتر، ایشانی شریں ٹریٹمنٹ دیگ بہ بی۔ اور اے گوکانی شیراں اوں دزی کاں، سروپاں اوں دزی کاں، او گیشتر سواران دنتے تاکہ آ گیشتر شتر پزورتر بہ باں۔ یک روچے چون بی، سنوبال کہ ہستیں آ گوشی کہ ونڈ مل فارم ءِ توکا چی کنگ بہ بی، جوڑ کنگ بہ بی، دانکہ مردم، مطلب جناور بجلی جوڑ بکناں ءُ مئے واسا آسانی تر بہ بی۔ پدا نیپولین چاری کہ اگاں بجلی جوڑ کنگ بہ بی، گڑا فارم کہ کاں، مطلب اے جانور وتی ٹائم وہد ءَ کجا چے کناں؟ پدا رندا اے سوچی کہ مردم سک باز ایکسائٹڈ ایں نوکیں چیز کنگ ءِ واسا، اے چون چون کن، اے پدا ہمے کہ کچک کن، لہتے کچک کاری اور آئی ءَ را مطلب ترسینی اور فارم ءَ چہ ڈنا کشی۔ نوں فارم ءِ سجیں سروکی مستری نیپولین ءِ دستا بی۔ نیپولین چون کن، نیپولین وتی رولزاں کاری، مطلب ایشی ءَ چہ اولی سرا ہمے سوچ بوتا، واب بوتا کہ اے سور شتراں اور ایشانی گوما شتر ہوں ٹریٹ کنگ بی۔ وہدے کہ نیپولین سنوبال ءَ چہ فارم ءَ کشی یا آ گوشی کہ ای ونڈ مل والا سوچ کسے منی بوتا، سنوبال دزی کتا۔ آ گوشی کہ شما نوں ونڈ مل جوڑ بکنی۔ ایشی توکا باکسر یک گھوڑا ہستیں، آئی ءِ مطلب سکی بلائیں وابے بی کہ ما سک زیادہ کار بکنی اور سک باز انگو آنگو کاں اور ای ونڈ مل جوڑ کنگا شپ و روچ یک جاگہ کناں، مطلب سک باز کار کاں و مردمانا ہوں وتی نیمگا، وتی ایشانی سوچاں وتی نیمگا کاری کہ مطلب شما کارا گوما وتی وہدا زوال بکنے۔ اے دمانا کہ استی ونڈ مل ءَ جوڑ کناں۔ پد رندا چون بی ای وتی نیپولین وتی زوراکیانا یا وتی تاناشاہی ءَ ای کیتیں۔ اور پدا نیپولین کچک داری، ہر کسا کہ نیپولین گپا را نہ زرت، کچک آئی ءَ را وارت، ہر کسا کہ بغاوت کو، کچک آئی ءَ را وارت۔ مطلب ہرچ ہما مردم کہ نیپولین ءِ گپا نہ زوری، آئی ءَ وارت۔ آستہ آستہ نیپولین چونکا ہمے کہ ہپت رول انکہ جوڑ کتگاں، نیپولین آستہ آستہ درسینانا پروشان کن۔ اولی سرا ہمے کہ دو پادگی، مطلب چی شتراں اور چار پادگی شتراں، ایشی رولز ءَ چینج کن۔ پد رندا جناور کہ گد و پچ گورا مکناں، گد و پچ آخری ءَ ہوں گورا کناں۔ ایشی چہ پد آ مطلب نپادانی سرا، بوپکانی سرا وپساں، شراب ہوں وراں، شراب واری کناں اور دومی ءَ را جناں۔ ہرچ ہما مردم کہ ظلم و زوراکی کہ آئی ہرچ ہما کارے کہ کاں، آئی ءَ را کشگ مطلب پرز ایں، ہمے رولزاں آستہ آستہ چینج کنان کن۔ اور پدا رندا ہمے کہ مرگ ءَ ایشانی ایکاں آ بہا کن فارم والانی کرا، آ مطلب بیاپاری شروع کنان کن، مردمانی گوما بزنس کنان کن، ایشانی گوما تجارت کنان کن، مرگ خلاف کہ بغاوت کنان، کچک ایشانا ہوں وا۔ نیپولین گوں وتی ہمراہاں آستہ آستہ ہمے کہ رول جوڑ کتگ ایشاں آستہ آستہ پروشان کن، شراب ءِ ورگ شروع کن۔ اولی سرا گوشگ بوتگ کہ درسیں جناور یک حساباں، پدا نیپولین ایشاں را بدل کن کہ سم اینیملز، مطلب آ گوشی کہ سور کمو گیشتر شتر چہ باقی جناوراں۔ پدا رندا اے نیپولین چونکا فریڈرک ءِ گوما یک چیئے سائن کا کہ آ گوشی من وتی فارم ءَ کمو گیشتر دیما برگ لوٹی یا زمین بہا زورگ لوٹی۔ کہ چونکا فریڈرک ایشارا نقلی زر داں اور آ گوشی کہ من زمین بہا زورگ لوٹی اور ای فریڈرک ءِ سوچ ہمیش ایں کہ من ای فارم ءِ سرا قبضہ کنی۔ وہدے کہ قبضہ کنگا کیت ایں اور ہمے جناور جنگ کناں اور چیا نہ دیاں۔ باکسر ہمیشان گوما سک باز مطلب جنگ کاں و سک باز زخمی بی اور آخری ءَ کہ زخمی بی آ جان نیپولین کہ چاری کارے مطلب لائق نہ، آ کباڑی والے کرا ایشارا بہا کاں۔ وہدے کہ مردم جست کناں کہ مطلب باکسر کجائیں، آ مردمانی کرا گوشی کہ باکسر جنگا کشگ بوتا۔ مردم ہمدا زاناں کہ مطلب اے پروپیگنڈا بوگا ایں، بلے آ انگا خاموش باں۔ نوں کاہاں کتاب ءِ سیمی بہر ءِ تہا، کتاب ءِ کسانوکیں تھیم و من چیشے در برتا۔ ہرچ وڑیں سیاسی جاورے بہ بی یا ہرچ وڑیں قسمے مطلب جمہوریت بہ بی یا تاناشاہی بہ بی یا ہرچ وڑیں قسمے کہ استیں سیاسی نظام بہ باں، آ لس مہلوک ءِ بارہ ءَ ہچ نہ سوچی۔ اگاں یک انسانے بی یا مردمے بی، آ ظلم و زوراکی ءِ خلاف ءَ کہ گپ جاں، گڈسر ءَ ظلم و زوراکی ہما کاں۔ و انسانے بہ بی یا جناورے، آئی ءِ دستا کہ درسیں پاور کاہاں، آ وتی جندا اوں بیال کاں۔ اور یک وڑے نہ وڑے ءَ، مطلب جاگہ نہ جاگہ یا کہ آئی ءَ را موقع رسی آ یلہ نہ دا۔ مستریں غلامی آ تئی ذہنی غلامی، ترس ءِ تہا وہدے کہ تو جست نہ کنے، سوال نہ کنے، چیزانی بابت ءَ نہ گشے، گڑا چیز تئی واسطہ گیشتر ہراب تر بنت۔ نوں ما ایشی چہ چیزے سکتا کہ ہرچ ہما زوراکیانی بابت ءَ کہ تو گپ جنے، گڈ سرا تو ہما زوراکیں مردم ہوں جوڑ بوت کنے۔ اور زبان ءِ بلائیں کردے استیں۔ و اے وہدا کہ تو یک انسانے ءَ را کہ تو وتی پادانی چیرا کنگ لوٹے، اولی سرا آئی ءِ ذہن ءِ گوما لیب بکن، گپانی شیرکنی ءَ چہ۔ تو آئی ءِ گپانی شیرکنی ءَ چہ آئی ءِ ذہن ءَ جاہ کنے، دل ءَ جاہ کنے، پدا رندا ہرچ وڑ کہ تو استعمال کنگ لوٹے، آ استعمال کنے۔ گڈ سرا گوشگ لوٹاں کہ ہرچ ہما مردم کہ تو ذہنی غلامی کنگ لوٹے، آئی ءِ نزوری ءِ رگ ءِ سرا دست بجن، آ وتی راہ ءَ کئے۔ و ہرچ ہما مردم ءِ وتی مفاداں تئی گوما ہمدردی ءَ، ادا کس دومی ءِ درد ءَ وڑ مارت نہ کنت۔ دیمتریں ہپتگ ءِ واستا ودار بکنیں۔ سلامت باتے۔